السلام علیکم۔ گوادر سٹی نیوز ہمراہی منا شریف ابراہیم و شما اے وھد چارگے گوادر سٹی نیوز۔ گوادر سٹی نیوز چاروکاں، مروچی بلوچستان نیشنل پارٹی نیمگا کہ آ وڈھ واقعہ ءِ خلاف ءَ کہ مروچی بی این پی مینگل نیمگا چہ یک بلائیں روانکے ہم کشگ بیتگ کہ اے روانک تہا پشکان، جیونی، پسنی، اورماڑا اور دگہ جگہ چہ آؤکیں مردماں ادا استیں مزنیں تعدادی ءَ شرکت کتا۔ تو مئے گوما ہمراہ بیتاں اور بچار گوادر سٹی نیوز ءَ کہ ما مردماں جست کنیں کہ آ مردم اے حوالے ءَ چے، کارکن اے حوالے ءَ چے، آ چی گوشت، مئے ہمراہ داری بکنیں۔ اچھا، اے ریلی ءِ مستریں مول ءُ مراد یکے و اے کہ بلوچستان ءِ سیاسی ہما جمود ءَ را، بلوچستان ءِ ہما سیاسی کلچر کہ ڈی کلچرائز کنگ بوگا ءَ، سیاسی ڈی کلچرائز کنگ بوگا ءَ، آئی ءَ را پدا صحیح پیٹرن آرگ اور ہما قوتانی خلاف ءَ کہ آ بلوچستان ءِ سیاسی جمہوری استحکام ءَ را کمزور کنگ لوٹاں، ہما قوتانا دیما آرگ لوٹاں کہ آ بلوچستان ءِ سیاسی کلچر ءَ را سبوتاژ کنگ لوٹاں۔ مروچیگیں ریلی ءَ ثابت کتا کہ بی این پی بلوچستان ءِ وارث جماعت ءِ اور بی این پی ادے ساحل و وسائل ءِ دفاع کنوکیں جماعت ءِ۔ مروچی گوادر ءِ مہلوک ءَ اے ثابت کتا کہ گوادر ءِ مہلوک بی این پی ءِ ہمراہ ایں، اختر جان ءِ ہمراہ ایں، میر حمل ءِ ہمراہ ایں اور بی این پی کارکن ہر ہما حد ءَ تک سیاسی جدوجہد ءَ جاری داراں، ہما وقت تک بلوچ ءِ، بلوچستان ءِ ماہیگیر ءِ حقوق ءَ نہ گراں نہ دیں۔ بچا اے صرف اور صرف پروپیگنڈا ءِ۔ بی این پی ءِ تاریخ ءَ بگند، بی این پی ءِ تمام ہما ورکراں مروچی یک 10، 20 سال ساری ٹرالر بگاؤ، چولہا جلاؤ تحریک چمے گوادر ءَ چست کتا۔ بی این پی ءِ ورکراں ادا دیمی زرا بچیشاں گودی ءِ بندگ اور گزرگاہ ءِ واسطہ طویلیں جدوجہد کتا کہ مرچی آیاں برورد آرتا۔ تو ما اے سرپد نہ باں۔ ہر وقت بی این پی ءِ جدوجہد ادا بجلی ءِ خلاف ءَ بوتا، ادا ٹرالرانی خلاف ءَ بوتا، ادا آپ ءِ خلاف ءَ بوتا۔ تو بی این پی ءَ کجام بھی ہما ماحول یلہ نہ داتا۔ البتہ ہما قوتاں کہ ڈیپولیٹیلائز کتا گوادر، آ قوتاں ما ثابت کنگ لوٹیں کہ ما ادا اتکیں، ما پدا خدمت کنگا حاضر ایں۔ مرچیگیں روانک ءِ مول مراد ہمشی کہ مئے پارٹی ءَ استیں مرکزی کال ءَ داتا کہ ادا استیں یک برے پدا بلوچستان ءَ استیں ڈیتھ اسکواڈ او ہما اسٹیبلشمنٹ تم آ استیں منظم کنگ بیگاں او مئے پارٹی ءِ خلاف ءَ، مئے پارٹی ءِ قائد ءِ خلاف ءَ۔ او مئے روانک ءِ مرچی مول مراد بھی ہمشی کہ ما استیں یک برے پدا ادے اسٹیبلشمنٹ ءَ، ادے گورنمنٹ ءَ تنبیہ کنیں کہ ای استیں ڈیتھ اسکواڈ ءِ سرگناہ استیں وتیگا لگام بدا، اگر نہ مرچی استیں روانک ءِ کشگ بیتا، باندا استیں مزید استیں گنترے استیں ما استیں یک احتجاجے کنیں۔ مرچیگیں کہ استیں کہ احتجاجی کہ استیں ریلی در اتکا، مرچی کہ استیں جلسے شکل اختیار کتگی۔ بلوچستان نیشنل پارٹی ءَ چونکہ وڈھ ءِ تہا کہ استیں ڈیتھ اسکواڈانی سرپرستی ءِ خلاف ءَ کہ اودا ڈیتھ اسکواڈ ءَ آزادانہ ماحولے دیگ بیگیں، آ بازارانی تہا چاریں تہا دزی کنگے، مردمانی دکان ءَ پتن راشد دو چار مردم جتگ ءَ۔ ایشی ءَ چہ رند آیاں استیں موقع دیگ بیگیں کہ استیں مئے قائد ءِ گوما کہ استیں یک قبائلی ماحولے پیدا بیگیں۔ اے عمل ءِ خلاف ءَ کہ بلوچستان یک پرامن علاقہ ءِ، ادا قبائلی جنگ و جدل ءِ نیما سازش ءِ خلاف ڈیتھ اسکواڈ آزاد دیگ بیگ، لیکن آئی ءِ خلاف ءَ بی این پی ادا بلوچستان ءِ ایمنی امن ءِ قائم کنگ ءِ واستہ، بلوچستان ءِ کہ برادرانہ ماحول ءِ قائم کنگ ءِ واستہ، و ادارہ آناں پیغام دے کہ بلوچستان نے استیں اے وقت ءِ توکا حالات اے متوار نہ بنت کہ ادا مستریں قوم پرست لیڈر اختر جان کہ آئی ءَ را استیں قبائلی جنجالانی توکا تو بے پسند، پمشکا ما مرچی احتجاج کنگ ءَ، اے استیں جلسہ کنگ ءَ گوں اختر جان و بی این پی گوں یکجہتی ءَ کہ سجیں بلوچستان ءِ مخلوق اختر جان ءِ گوم ءَ، لہذا اختر جان تنہا نہ، لہذا بلوچستان ءِ نمائندہ ایں، گوادر ءَ بگر تک کوئٹہ ءَ مرچی مختلف علاقہ بی این پی مختلف جلسہ جلوس و احتجاج کنگ ءَ و مرچی گوادر ءَ بھی بلاہیں احتجاج ریکارڈ کنگ ءَ۔ اچھا، اے گپ نے بنیادی طور پر ما اگا حکومت ءَ یقیناً استیں پارٹ استیں وفاقی حکومت ءَ، بلے مئے اسپیس اکا نہیں کہ استیں تو بگوشے کہ اودا بازیں چیزانا داشت بگن، پشکا ما ہمے سمجھگیں کہ ما استیں بلوچستان وفاقی حکومت ءَ اے واسطہ شتگیں کہ وفاق ءِ تہا یک انچیں ماحولے پیدا کنگ بیتگ کہ یک جمہوری معاملاتاں باقی بازیں وفاقی میٹراں کہ مئے استاں، آیاں یک پیچیدہ کنگ بیتگ، بلے بلوچستان ءِ معاملاتاں اودا ایر کنگ ءِ واستہ ساری ءَ بھی شش نکات بی این پی ءِ نکتہ بیتگ، مرچی بیتگ۔ بلے ما اے گپ ءَ زانیں کہ یک طاقتوریں قوت ءَ ہمیشہ طاقتوریں پارٹیاں نگیکا مئے اسپیس اکا نے، پمشکا ما عوامی طاقت ءِ بنیاد ءَ اے معاملہ زیرگیں۔ مئے پریشر ایں، صوبائی حکومت بھی یرغمال ایں، مئے قائد ءِ گوشگ ایں بلوچستان ءَ، بلوچستان ءِ مخلوق ءِ حکومت نہ، مخصوص ادارہانی حکومت ایں۔ پمشکا ما ہمے سمجھیں مخلوق، ما نمائندہ مخلوق ءِ، عام مردم ءِ نمائندہ، لہذا آئی ءِ قوت ءِ حوالہ ءَ تو وتی احتجاج ریکارڈ کنیں، سجیں دنیا ءِ میڈیا ءَ ریکارڈ ءَ میسج ءَ سر کنیں کہ اے ظلم و زیادتی کہ بلوچستان ءِ گوما بیگیں قبائلی جنگ و جدل ءِ نیما برگ، اے شر نہ، اے بلوچستان و اے علاقہ ءِ مردمانی واسطہ شریں تاثرے نہ۔ گوادر سٹی نیوز چاروکاں، انچو کہ شما مردمانی ہیال و لیکہ گوش داشتاں تو آیانی گوشگ بھی ہمیش ات کہ ہما وڈ ءِ تہا کہ ہما حالات پیدا کنگ، حالات خراب پیدا کنگ بیتگا اور ما استیں اختر مینگل ءِ حمایت ءِ پدا کہ اے بلائیں روانکے ما کشتا اور ہمیچو کہ مارا گوشگ بہ بی ما دو ہمیچو انگا اشیا چہ مستریں روانک ما کشیں۔ تو انی بچارت گوادر سٹی نیوز ءَ و منا اجازت بدیت، یک دگہ پروگرامی اللہ ءِ باہوٹ ءَ۔